سلامتنا نعكم خن أب رحقن كربان كينكم نفنونا أب مكتتال اتركبو زخبركم سمعتي دمت حفاش إيرترا كمي تمسيو أب درو اتي رزين زخري نبعلو لزلنا 10 سنة إنا نركب زولنا كبرن موغوسن نجغانو سمعتاتنا النابلنا نزعلت زتدالو زيناتات وشت هاجر حيزنا لكم قريبنا لنا زينا زسمعكم فيلمون ملسيه بأرقصتاتو كفلم سماعات إيرترا نمذكر صلوة فتحان دعان تخايدو تسكرم نزخري جغانو سماعات زتفلالين فتات تخايدوم إيرترا نبرتي يوغاندا سماعاتهم بحبن ذكرهم أب زوبا قاش باركات ألب دم تكالت عنا نمملع أطبابع سرح يعمم الله زرزر زينا أب ممتعنا صنت محاصل لونتن بجان زحلفو جغانو سماعتات نمذكر لومي 19 سنة أب كتم أسمرا دبر سهل بيت كريستيان قدس ميكائيل صلوة فتحات أب مسجد خالد بن وليد كأدرسن دعان تخايدو أب ساعتات قد مغطري أبز تخايد سنة سرعات صلوة فتحات بوانا صحفي قدس سينودوس أرثوذكس توحدو بيت كريستيان إيرترا بصو أبونا لقاس زركبوهم مرحت هيمانوت ليكاونتي ولدو كهناتن باشحات زغطورو مأمانان نسمعتات صلوة فتحات أكايدوم بصو أبونا لقاس أب زسمعو ملأختي هزبي نسدرا سمعتاتو كحب حدنتو أتريرو بفقرن حاليتون نهاجرو ككالاخلن كلمعن أب أمنتو تصنع دما بسنيت كنبر تلابيوم أب ساعتات دحر قطري أب مسجد خالد بن وليد أب زتخايد الدرس دما بركز بولو زيغاتات أكايد سراح مفتي إرتران وانا صحفي لعلوات بايتو افتهن إسلاماو قدات إرتران شيخ سالم إبراهيم المختار تمريحهم سلاتهم زيت تكا هيوتهم كفيلهم ناصنت زغانا صفنان كاب داغماي ورال لاونت هاجر زو حاسون جغانو سمعتات دعاء أبصحهم سجيرهم باقاتامي 10 سنة معلت سماعتات إيرترا أب شعنش عتميتن 75 فعتات مجزات سرعة درك نزت قتلو لعلي 350 زيجاتات نايزخر مدب تخايدو أبتلومي 19 سنة تخايدن بركت زبل هزبي ساساتفون مدب وانا دايركتر كفل بحلن سبورتن زبا سمينا وقعي بحري ويزورو زينب عمر أب زسمعتو قال اتعلامة نتقدمي 4 كلتن عامتات أب لعلنو صحان زيجاتات زتفت أمزسكاح كعقفعي بحبن إنا ذكرنا حدروم بعيو بمتق بلص هاجر نمهناص قال سنا نمحداس كم زخونه غليصا اما حضري كتما باصع عطو هيل فسحاب وغنو نبرتي نايت خبابي اب حرنتا وقال سن زنبرم عزوز ترا بمتقاس اتي ايرترا مريتام برس باير لينان كاب زبل اتحساسبا غزاتي زنقله ارميناو غفعتات نتي حزبي زياده كم زحيلون قال سن ناصنت بزرعلك قصل صنعات كم زدربون حبيرو وكيل تولدتي حرغيغو اتو حسن سعد دما اب حرغيغو اب لعل نصحان زيغاتات زتخايد جملاو هلقيت اكالن مقصلتان نايتي مس مجمار برتا وقالسي اب لعل ملا حزب ايرترا سفصمه غفعتات مغزاتي سرعاتات ايثيوبيا كم زخونه تقيسو از غفعتات زي بانصارتي علامو نحزبي مليسو اب قالسو كم صنعن سورو كم زحيلن يغيرو كبل غليصو ازي ام حضر زبا سمينا وقح بحري برغادل جنرال تخلل بسوس تساتفو مدب منبر اخليل عنبابان متكال غربن كومون سنطببو مسانودوتات زتقاللي نيرو از كمزيلون كله نبرت حرغيغو اب زهاب وريتو بتس فصمه غفعتات نابسد زمرح زيغاتات دحرنا صنت ناب هاغروم تمليسوم اب هاغراو مدبات لمعات مختن يساتفو كمزلو از ناي صنعات منفس دما ناب ولداتات كسغاغر زغبا فولي حلاغات حزب ايرترا مخانو غليصوم أبالات منستر حرشا بمخنيات معلتنا تنت لومي 19 سنة أب كبابي إمبادرهو وفرا بمكياد فلسطات تقيلهم أبتماتتو نتفتات أساس 300 فلسطات منستر عرفاي نبرها أبز اسمعو قال 10 سنة إن تخبرولو 24 قنبات أي متهلوتن دحر مبال نجاقانو سماعتاتنا زقبر رزين زخري كابتسلنا زخفلو الرزين واقع هوات زنك المخانو بمتكاس أبالات منستر حرشا زسالاسلو أب لمعات مريزة تقرن
ንጥፈታት ኣካልናቱ ከም ዝኾነ ኣገንዚቡ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ካብ ዝተፈላለዩ ኩባንያታት ህንጻታት ሚኒስትርታት ከምኡውን 17,000 ኣባላት ህዝባዊ ሰራዊት ን4 ተኸታተልቲ መዓልታት ካብቲ ከባቢ ዝተኸልዎ ፈልሰታት ንፈልሲ ዘገልግል 10,000 ጎራጉቲ ክኹዕቱ እንከለዉ 30,000 ሜትሮ ዛላታት ሰሪሖም 1200 ኣግራብ ኮስኪሶም ብተመሳሳሊ 1300 ኣባል ቦርድ ማሕበራት ተጋዳልቲ ምስ ደቆም ኣብ ቀጽሪ ፓርክ ሰማታት ማእተታዊ ንጥፈታት ኣካይዶም ኣቦ ወንበር ማሕበር ኣቶ ሰሎሞን ተወልደ ኣብ ዘስምዖ ቃል እቲ ወከልቲ 27 ማሕበራት ዝተሳተፉ ማእተታዊ ንጥፈታት ኣብ ርእሲ እቲ ልምዓታዊ ጎኑ ናይ ምውራስ መድረኽ እውን ከም ዝነበረ ኣብርሂቡ ኣብቲ ኣጋጣሚ ን20 ሰነን ትርጉም መስዋዕትን ዝገልጽ ስነ ጥበባዊ መሰናዶ ቀሪቡ ኣባላት ቤት ጽሕፈት ህግደፍ ዞባ ማእከል ብወገኖም ትማሊ 18 ሰነ ኣብ ዘካይድዎ ምግራብ መብራህ ሽምዓ ዝተሰነየ ናይ ዝኽሪ መደብ ንቕያ ሰማዕታት ዘንጸባርቕ ዝተፈላለየ ስነ ጥበባዊ መደባት ኣቕሪቦም ባህሊ ወገን ኣባላት ክፍሊ ኢሚግሬሽን ዜግነት ፖሊስ ኤርትራ ማሕበረኩም ማዕስከር ደንደን ከምኡውን ካልኦት ኣካላት ንሰማዕታት ብዝተፈላለየ ንጥፈታት ብኽብሪ ዘኪሮም ኤርትራውያን ነበርቲ ከተማ ካምፓላ ኡጋንዳ ከባቢኡን ብሰንበት 17 ሰነ ሰማዕታቶም ብሓበን ዘኪሮም ንሳቶም እቶም ዜጋታት ዘካይድዎ ናይ ዝኽሪ መደብ ብማርሽን ባንድ ዝተሰነየ ናይ 1 ሰዓት እግሪ ጉዕዞ ከምኡውን ምውላዕ ሽምዓ ዘጠቓለል ምንባሩ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ኣመልኪቱ ኣምባሳደር ኤርትራ ኣብ ኡጋንዳ ኣቶ መሐመድ ሱሌማን ኣብ ዘስምዖ መባል 20 ሰነ ኣብ ውሽጢ ሃገርን ወፃእን ዝነብር ኤርትራዊ ሓድነት ህዝቡ ብምድልዳል ራእይ ብልጽቲ ኤርትራ ብምስማርን ሞስኦም ክመልስ ብተወፋይነት ክሰርሕ ቃሉ ዘሕድሰላ ከም ዝኾነት ገሊጹ ተሳተፍቲ ብግዲኦም ንኽብሪ ስዋኣት ዝግበር መደባት ናይ ሕልና ቅሳነት ዝፈጥር ምዃኑ ብምጥቃስ ሕድሮም ንምትግባር መብፅዖም ኣሓዲሶም ኣብ ዞባ ጋሽባርካ ጠለብ ደም ትካላት ጥዕና ንምምላእ ማሕበር ወለንታውያን ልገስቲ ደም ኣተባባዕ ስራሕ ይዓመም ከም ዘሎ ተገሊጹ እዚ ኣብ 2015 ዝተመስረተ ማሕበር ብሰንኪ ስእነት ደም እትሓልፍ ህይወት ንኸይትህሉ ቁፅሪ ኣባላት ልግሲ ደምን ምስሳን ልዑል ኣስተዋጽኦ ይገብር ከም ዘሎ ወለንታውያን ልገስቲ ደም ኣብ ዝተረኽብሉ ኣቦ ወንበር ማሕበር ኣቶ ገብረ መስቀል እምባየ ሓቢሩ ማሕበር ካብ ዝቐውሙን ብፍላይ ኣብ ተምሃሮ ሰራሕተኛታት መንግስትን ኣባላት ሰራዊትን ብዘካይዶ ጎስጓሳት ነቕሓት ሕብረተሰብ እናበረኸ ብምምፁን ቁፅሪ ወለንታውያን ለገስቲ ዕቤት የመዝግብ ከም ዘሎ ዝጠቐሰ ኣቶ ገብረ መስቀል እቲ ጎስጓሳት ኣብ ንኡስ ዞባታት ተሰነይ ኣቆርደት ሃይኮታን ጎልጅን ብሰፊሑ ይቕፅል ከም ዘሎ ገሊጹ እቲ ማሕበር ክሳብ መፋርቅ 2018 1500 ዩኒት ደም ካብ ወለንታውያን ለገስቲ ከም ዝኣከበ ብምሕባር ድማ እዚ ኣብ ምድሓን ህይወት ውፅዓት ዜጋታት ልዑል ተራ ይፃወት ከም ዘሎ ኣረዲኡ ልግሲ ደም ህይወት ዘድሕን ሰናይ ተግባር እዩ ዝበሉ ለገስቲ ንዝለዓለ ውፅኢት ጎስጓሳት ኣስተምህሮታት ብዝለዓለ ክድፍኣሎም ኣተሓሳሲቦም እዚ ከምዚ ኢሉ እንከሎ 14 ሰነ ኣህግራዊ መዓልቲ ልግሲ ደም ሰልፊ ብምክያድ ተዘኪራ ኣብቲ ሰልፊ ካብ ኩለን ኣብያተ ትምህርቲ ዝተወከሉ ተምሃሮ ወከልቲ ህዝቢ 5 መምሕዳራት ከባቢ ከምኡውን ሰራሕተኛታት ትካላት መንግስቲ ተሳቲፎም ዜና ቅድሚ ምዛሙ ኣርእስታቱ ደጊመ ከስማዓኩም ሰማዕታት ኤርትራ ንምዝካር ጸሎተ ፍትሓን ዱዓን ተኻይዱ ንዝኽሪ ጀጋኑ ሰማዕታት ዝተፈላለዩ ንጥፈታት ተኻይዶም ኤርትራውያን ነበርቲ ዩጋንዳ ሰማዕታቶም ብሓባን ዘኪሮም ኣብ ዞባ ጋሽባርካ ጠለብ ደም ትካላት ጥዕና ንምምላእ ኣተባባዕ ስራሕ ይዕመም ኣሎ ዜና ኣብዚ ይፍጸም